جناب نجف بخاری صاحب نے ہمارے صاحب صدر منور علی ملک صاحب اور آج کے مہمان خصوصی جناب سونا خان بے وس کا کرایا۔ بخوبی آپ لوگ بھی جانتے ہیں کہ سرائیکی بیلٹ میں جہاں تک سرائیکی ٻولی سمجھی پڑھی جاتی ہے، وہاں تک سونا خان بے وس کا نام آپ کو نمایاں نظر آتا ہے۔ تو آج کی ہماری اس تقریب کے وہ مہمان خصوصی ہیں۔ ہم ایک مرتبہ پھر ان کا محمود فاؤنڈیشن میانوالی کی طرف سے شکریہ بھی ادا کرتے ہیں۔ اور اب میں انتہائی ادب اور احترام سے گزارش کروں گا آج کے مہمان خصوصی جناب سونا خان بے وس سے کہ وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار کریں۔ جناب سونا خان بے وس۔ میانوالی میں نام ہزاری۔ میاں دور ہی ساݙا ضلع بھکر وجود وچ آئے۔ اس توں پہلے اساں، میرے آباء و اجداد ساری زندگی ڈسٹرکٹ میانوالی نال گزاری۔ میں خود تہاݙا اپݨا ہاں۔ کہیں دا کوئی رشتہ، کہیں دا کوئی رشتہ۔ میݙا چھوٹا بھائی ہا۔ کتابیں پڑھدا، میکوں لیٹر لکھدا۔ محمد محمود احمد انجم تخلص ہے۔ لیاقت خان بتخیل کیسٹ ہاؤس دی جیڑھا پروپرائٹر، اوندی شادی تے انہاں دے میݙی پہلی ملاقات۔ میرے اللہ نے میݙے اس چھوٹے بھرا تے میݙے درمیان اس دے وقت رخصت تک اتنا پیار، اتنا مٹھاس، اتنیاں محبتاں عطا فرمائیاں کہ میرا دل اڄ وی روندا ہے۔ کاش محمود، توں وقت پہلے چلا ڳئیں۔ بہرحال، میرے کول او الفاظ نہیں جنہاں دی مدد نال میں جناب محمود صاحب دی شاعری، انہاں دے فن تے کجھ عرض کر سکاں، میری جرات نہیں۔ بہرحال، اتنا عرض کریساں کہ میری جناب صاحب صدر و دیگر معزز سامعین، عزیز و ارکان، السلام علیکم۔ الحمدللہ، اساݙے نیر بھانجے اپݨے ماموں جان محمد محمود احمد دی یاد وچ اس ادبی تقریب دا اہتمام کر کے اپݨے مقدس رشتے دا حق ادا کریندیاں ہویاں محمد محمود احمد دی روح کوں حقیقی خوشیاں پہنچاوݨ دی راہ ہموار کر ݙتی۔ اور جدی تقلید آوݨ والی نسلاں کریسن راندیاں۔ محمد محمود احمد کہیں تعارف دا ہرگز محتاج نہیں۔ شعر و ادب دی دنیا تے انہاں دی شخصیت دے حوالے نال اپݨی مثال آپ ہن۔ تاریخ اپݨے دامن پھیلا کے فروغ ادب دی ترقی واسطے محمد محمود احمد دے ہر ہک شعر کوں ہمیشہ محفوظ کریندی رہسی۔ میں دعا کریساں، اللہ کریم محمد محمود احمد کوں جنت فردوس عطا فرماوے، انہاں دے پسماندگان کوں حفظ و امان وچ رکھے اور انہاں دی عزت و آبرو دا قدم قدم تے حامی و ناصر تے نگہبان راہوے۔ ثم آمین۔ ہک ݙوہڑا محمود دی روح دی نذر کریساں کہ بے ساختہ اتھرو وس پوندن۔ بے ساختہ اتھرو وس پوندن، یا آون گزریاں یاد اے۔ تے کئی ایݙی بخت بھوالی کھادی، تھیا وسدا گھر برباد اے۔ اور ہے جگر کپی کے ٻاہراں دا، تقدیر دے ݙیکھ ارادے۔ جیویں بے وس وس کے اڄڑ ڳیوسے، نہ تے انج اڄڑݨ دے نال۔ اور ݙو شعر آخر تے۔ پتہ ہوندا نسی ولݨا، پتہ ہوندا نسی ولݨا، کسے حیلے ولا گھن تے۔ پتہ ہوندا نسی ولݨا، کسے حیلے ولا گھن تے۔ ہکے او نال گھن ویندا، ہکے او نال گھن ویندا، ہکے اس کوں رہا گھن تے۔ پتہ ہوندا نسی ولݨا، کسے حیلے ولا گھن تے۔ بھلیکھاں وچ لٹے ڳئے ہاں، اوندی سونہہ تے وسے رہے ہاں۔ بھلیکھاں وچ لٹے ڳئے ہاں، اوندی سونہہ تے وسے رہے ہاں۔ جے دل دا راز ݙیندا چا، جے دل دا راز ݙیندا چا، کوئی تاں کر اپا گھن ݙے۔ پتہ ہوندا نسی ولݨا۔ ݙکھی سر خم کریندے چا، جیویں آدھا منیندے چا۔ ساں چھوڑ کے نہ ونڄیا، جیڑھی ڳالھ آکھیا تاں من کے نہ ونڄیا۔ جیو مرشد جیو۔ ݙکھی سر خم کریندے چا، جیویں آدھا منیندے چا۔ جے جند بھرم اپݨا بچا گھندے، اے جے جند ادھا تاں ݙیندے چا۔ بھرم اپݨا بچا گھندے۔ جگر دے پھٹ ودے ݙکھسن، نہ موت آسی نہ ساہ مکسن۔ جگر دے پھٹ ودے ݙکھسن، نہ موت آسی نہ ساہ مکسن۔ ݙوہیں جگر دے پھٹ ودے ݙکھسن، نہ موت آسی نہ ساہ مکسن۔ ݙوں حرفی ڳل کریندا چا، ݙوں حرفی ڳل کریندا چا، کائی مکدی مکا گھندے۔ پتہ ہوندا نسی ولݨا، کسے حیلے ولا گھندے۔ آخری شعر آہدے، ایہو ارمان کھا ویسم، عمر سکدیں وہا ویسم۔ ایہو ارمان کھا ویسم، عمر سکدیں وہا ویسم۔ جے نس ولݨا تاں دل کملے کوں کہیں پاسے تاں لا گھندے۔ جے نس ولݨا تاں دل کملے کوں کہیں پاسے تاں لا گھندے۔ بے وس کملے سودائی ہاسے، بیگانی آس لائی ہاسے۔ بے وس کملے سودائی ہاسے، بیگانی آس لائی ہاسے۔ او کہیں دا پیار ہا ݙکھیاں کوں کیا ݙیندا تے کیا گھندے۔ او کہیں دا پیار ہا ݙکھیاں کوں کیا ݙیندا تے کیا گھندے۔ پتہ ہوندا جے نس ولݨا، کسے حیلے